que vous allez bien. اليوم جيت ندير لكم gâteau تاع لي فلور تاع السيليكون كيما كنتو تشوفوا. بدينا بالجاتو تاع العيد كيما كنت ريحه العيد بدات تجي، بدينا نخلطوا ويتو للعيد. اليوم جيت ندير لكم gâteau سيليكون تاع لا فلور. et pour ce gâteau نعطيكم les ingrédients. عندنا 250 g de beurre, 2 jaunes d'œuf, une cuillère de la vanille, une cuillère de levure chimique, zeste de citron, un demi-verre de l'huile, un verre de sucre glacé et un verre de maïzena et la farine. نعاود les ingrédients. pour ce gâteau تاع الوردة عندي 250 غرام زبدة ولا مارغرين اللي عندكم، زوج صفار البيض، عندي لا فاني، عندي لا لوفور شيميك نص مغرفة، عندي نص كاس زيت، كاس سكر كلاسي، كاس مايزينا وزست تاع السيترون والفارينة. المارغرين ولا الزبده تاعنا قلت لكم 250 غرام، عندي 1 فير دو سكر غلاس نفرغو، نخلط بيدي. هنا البور تاعنا اللي غامولي، جو راجوت لي دو جون دوف كيما كنتو تشوفوا. انا نسيت باش نقول لكم encore 2 œufs، 2 جون دوف بليس 2 œufs، زوج صفار البيض بليس زوج حبات بيض هنا كاملين. نسيت مع الاول باش نقول لكم. نزيدو نخلطو مليح توجور افيك لا مان. غرفه تاع زست دو سيترون ونص كاس زيت، ان دومي فير تاع الويل. نخلطو كلش. ندير المايزينا تاعنا 1 فير دو مايزينا، لو ميم فير نعبر به كاع لي زانغريديون تاوعي، السكر، الزيت، هنا en même temps ندير لا موتي تاع لوفور شيميك، نص مغرفه برك كمسا، نص مغرفه صغيره. وهنا عندي لا فاني، ندير aussi نص مغرفه تاع لا فاني. هكا ما يبقى لنا غير لا فارين. نكملو نخلطو مليح. ابخي نبداو نديرو في لا فارين تاعنا. On a rajouté la farine هنايا، نسيي حتى تولي بات، ما تيبسوهاش بزاف اوسي. نزيد شويه لا فارين، نزيد تو دوسمون حتى نشوفها طمت لي حتى تولي بات بيان طريه. شوفوا راهي بات خلاص. نبداو نوجدو لنا السيليكون تاعنا ونبدا ندير une petite boule comme ça à peu près. هنا ما نوزنهمش، ابخي نشوف انايا. نبدا ندير ما فيهمش لا ليفور بزاف، ميم كي يطلعوا شويه برك هكا. ما ندهنوش السيليكون، نورمالمون يديمو لوحدو. نزيدو نديرو une autre، نديرو لا دوزيام كم سا حتى نكملو كاع الوردات تاعنا. كيما كنتو تشوفون عمرنا السيليكون. maintenant نديرهم dans un plateau comme ça au four
نديرهم à 180 degrés comme ça 180 190 نخليهم يطيبوا tout doucement. Après je vous montre après la cuisson. تشوفوا الجاتو تاعنا après 30 minutes نحيته من الفوق طابلي كما كتشوفوا هنا. نسيي نديمولي لكم وحده هاهي نحوه كاع. après نوريلكم la décoration كيفاش نديرو. montre comment on va faire la décoration. هنا عندي j'ai pris quelques-uns تاع les gâteaux et je vous montre comment on va les décorer. هنا راني درت شوكولا اون باماري شوكولا بلون. je vous montre. انا درت ici chocolat blanc au bain-marie. Je laisse comme ça, il faut pas la toucher jusqu'à je vois que les bords ici ça fond jusqu'à يبدا يذوب الشوكولا باش نحرك avec un fouet ou avec un spatule نخليها تذوب. تاعنا il a fondu كما كتشوفوا. هكا نبداو on prend le moule تاعنا. on prend le moule. On commence d'étaler avec un pinceau et on étale comme ça. On fait bien dans les bords. نوريلكم une autre. نزيدو وحده. Après نديروهم في الكونجيلاتور. on finit tout. Après نديروهم في الكونجيلاتور on laisse واحد 10 minutes. Après نخرجوهم من الكونجيلاتور. Après je vous montre. Sinon la deuxième décoration هنا عندي sucre glace وعندي confiture تاع l'abricot. عندي confiture تاع l'abricot sucre glace. نحكم un filtre صفايه comme ça. ندير فيها sucre glace كما كتشوفوا. نرش عليهم comme ça. نسيي ندير في لي كوتي. comme ça. ونبداو نديرو في الكونفيتور تاعنا. ابخي كل واحد واش يحب يدير. تحبي ديري كونفيتور تاع لي فريز كونفيتور. انا جي شوازي كونفيتور تاع لابريكو. نعمر هاد لو ترو كوم سا. نوريلكم حبه واحده اخرى. كما كتشوفوا هذه عمرتها بزاف. نزيد نوريكم une autre. نكملو هادو لي 6 en même temps. نكملو الشوكولا تاعنا نعمرو كاع لو مول ونديروه في الكونجيلاتور. ما كملت الشوكولا بلون قبل ما نديرها في الكونجيلاتور جو برون لي غاتو تاعي نديرهم كوم سا. نقلبهم هكا. نعمرهم كاع. خديني هنا راني عمرتهم
comme ça. Après نديرهم في الكونجيلاتور. من الكونجيلاتور on essaye de les démouler tout doucement. كما راكم تشوفوا هاي خرجت. Ici راني نحيتهم. J'essaie d'enlever les bords هادو comme ça. نصقمها مليح. Après ici عندي nacré. عندي nacré ici comme ça يعطينا la brillance. ندير avec l'aide d'un pinceau. Je nacre un peu, je vous montre. On commence de nacrer le gâteau تاعنا. Voilà. نسيي ندير كاع لي كوتي. ما نديروش au milieu parce que je vais mettre la confiture. ندير غير dans les bords. نزيدو la deuxième. نديرو une autre. Après كي نكمل النكري نبدا ندير لهم في لا كونفيتور. On met au milieu la confiture. هكا كيما راكم تشوفوا. نزيدو نعمرو la deuxième. Voilà. Et après دوك نوريلكم dans l'assiette comment. هنا كيما راكم تشوفوا واجد. درنا moitié avec sucre glace et moitié avec chocolat blanc. J'espère qu'il يعجبكم. Et ما تنساوش abonnez-vous sur ma chaîne, like toujours. Et ما بقى لي غير نقولكم صحة فطوركم.